مەن ھازىر باقاي دېسەم، ئانام يوق. دادا دەي دېسەم، دادام يوق. مېنىڭ ھازىر ئاتا-ئانام بولغان بولسا، ئاشۇنىڭ پوقىنى يە دېسىمۇ يەيتتىم. مەن شۇنىڭغا رازىتىم. ئېسىمدە بار، بىزمۇ ئانىمىزنى ئاپىرىپ ياردىن تاشلىۋېتىلى دېمىدۇق. شۇ ساناتورىيەگە ئاپىرىپ قويۇلى دېدۇق شۇ. ئەمدى ئىشتىن چۈشكەن ئوخشىمامسىز؟ ۋاي، ھە. ھە، ھە، ھازىر ئىشتىن چۈشۈپ كەلدىم. ۋاي، ۋاي. سىز ياسىنىپ نەگە ماڭدىڭىز؟ شۇ ئانامنى ساناتورىيەگە ئاپىرىپ قويۇتقان بولغان. شۇ بىرەر كۈن بولسۇن ھەمراھ بولۇۋالاي دەپ ئەشەگە ماڭدىم. ھە، ئەلۋەتتە، ئەلۋەتتە بېرىپ كېلىڭ ئەمىسە. ھەي، توختاڭ ھە. كىمنى ساناتورىيەگە ئاپىرىپ قويىمىز دېدىڭىز؟ ئانامنى. ۋاي، بۇ گەپنى خاتا ئاڭلاپ قالدىممۇ يا ئەجەب بىر گەپنى ئاڭلايمۇ يا؟ ماڭە ئۆيگە. ۋاي، بىر توختاپ تۇرۇڭ، بېرىپ كېلەي. ۋاي، ۋاي، ماڭە ئۆيگە چىقىپ پاراڭلىشىلى بەس. بايام پەستە نېمە دېدىڭ؟ ئەمدى دېگىنە گېپىڭنى. شۇ ئانام ئاكامنىڭ ئۆيىسىدە ئەمەسما؟ ئاكامنىڭ ئۆيى كىچىك بولغاچقا، ھەم يەڭگەممۇ ئالدىراشكەن ئۇنىڭ ئۈستىگە. ئاكاممۇ بەك ئالدىراشكەن، شۇڭا ئانامنى ساناتورىيەگە بېرىۋېتىلىمىكى دەپ شۇنداق دېيىشكەن. ۋوجۇن، ھەي خوتۇن. بەش بالا بىر ئانىنى باقالمىدىڭلىما؟ بۇ ھەر بىرسىڭلار 10 كۈندىن باقساڭلىما، 2 ئايدا بىر توغرا كېلەتتى، ۋا. شۇ مەنمۇ ئىشلەۋاتسام شۇ. ۋوجۇن. ئاكىڭىزنىڭ 100 پىڭفاڭلىق ئۆيىسىگە پاتمىدىما؟ ھەي، بىر مۇنداق قېرىنداشلار ئولتۇرۇپ دېيىشمىدىڭلىما؟ سىز بولسىڭىزمۇ دېمىدىڭىزما؟ ئاكا، ماۋۇ يات ئادەم ئەمەس، بىزنى بېقىپ چوڭ قىلغان ئانىمىز. 4 كۈنلۈك ئۆمرى قالدى، ما بىچارە ئانىمىزنىڭ مۇشۇ ئۆيدە تۇرۇۋەرسۇن دېگەن گەپنى سىزمۇ قىلمىدىڭىزمۇ، خوتۇن؟ مېنىڭغۇ ئاپىرىپ قويغۇم يوق شۇ. ئاكام بىلەن ئاچام ئاشۇنداق دېيىشىپتىكەن، يا مەن ئۇنىڭ گېپىنى يېرەلمىسەم يا. ھەي خوتۇن، ئاشۇ ئاكا-ئاچىلىرىڭىز پوق يېسە سىزمۇ يەمسىز؟ ئاشۇ ئانىمىز سىلى بەش بالىنى باققۇچە قانچىلىك ئەجىر سىڭدۈرمىدى، قانچىلىك جاپادا بېقىپ چوڭ قىلمىدى سىلىنى؟ ئەمدىلىكتە كەلگەندە ئاشۇنداق ساناتورىيەگە ئاپىرىپ قويساڭلا بولامدۇ؟ سىلى بەش بالىنى بېقىپ چوڭ قىلغۇچە قانچىلىك جاپا تارتقىنىنى ئاشۇ ئانىمىز بىر ئۆزى بىلىدۇ. شۇ سىز ئۇنداق دېگەن بىلەن بىزمۇ شۇ ئانامغا ياخشى بولسۇن دېدۇق. ھا، ياخشى بولسۇن دېدىڭلىما؟ ياخشى بولسۇن دەپ، ساناتورىيەگە ئاپىرىپ قويدۇڭلىما؟ مۇشۇ ياخشى بولسۇن دېگەن بولامدۇ ئەمدى؟ ئاي، ئانىڭىزنىڭ سىلى بەش بالىنى بېقىپ چوڭ قىلىش جەريانىنى سۆزلەپ بەرگىنىنى ئۇنتۇپ قالدىڭلىما، خوتۇن؟ مېنىڭ ھېلىمۇ قۇلاق تۈۋىمدە جاراڭلايدۇ بۇ گەپلەر. ئانىڭىز سىلى بەش بالىنى بېقىش ئۈچۈن ئىسسىقنى ئىسسىق دېمەي، سوغۇقنى سوغۇق دېمەي، كۈنلۈكى يايما ئېچىپ، ھەر كۈنلۈكى 20-30 كوي پۇلنى ئاران تاپىدىكەنتۇق. ئاشۇ 20-30 كوي پۇلنى سىلىنىڭ ئوقۇشۇڭلارغا ئىشلىتىپتىكەنتۇق. كېيىن سىلەر داشۆگە چىقىپسىلەر. داشۆگە چىققاندا ساتمىغان يەرلىرى، ساتمىغان ئۆيلىرى قالماپتۇ. ئەمدىلىكتە قېرىغاندا ساناتورىيەگە ئاپىرىپ قويىمىز دەيسىلەر. مۇشۇمۇ گەپ بولدىمۇ ئەمدى؟ ئېسىمدە بار، بىزمۇ ئانىمىزنى ئاپىرىپ ياردىن تاشلىۋېتىلى دېمىدۇق. شۇ ساناتورىيەگە ئاپىرىپ قويۇلى دېدۇق شۇ. ھەي خوتۇن، مۇشۇ ياردىن تاشلىۋەتكەنلىك بولماي نېمە؟ ئۇنىڭدىن ئاپىرىپلا ياردىن تاشلىۋېتىڭلار. ساناتورىيەدە باقىدىغان ئادەم بار تۇرسا. ۋاي خوتۇن، گەپنى جىق قىلماي، ئۇنىڭدىن سىلەر بەش بالا مەقسىتىڭلارنى ئېنىقلا ئىپادىلەپ، ئانىمىزنى بىر ئۆيگە ئەكىرىپ، ئاكىڭىز بېشىغا ياستۇقنى قويۇپ، يەنە بىر نەچچىڭلار پۇتىنى تۇتۇپ، بىر تەرەپلا قىلىۋەتسەڭلار بولىدۇ يا ئاناڭلارنى. ۋاي، بىر ئادەمدەك بىر گەپ قىلىڭ ھە. سىلە ئادەمدەك قىلىق قىلدىڭلار ئەمدى. بەش بالا تۇرۇپ، بىر ئانىنى باقالماي ساناتورىيەگە ئاپىرىپ قويساڭلار، سىلە ئادەمدەك ئىش قىلغان بولامدىكەنسىلەر؟ مۇشۇ ۋاپادارلىق بولامدۇ، خوتۇن؟ ئاكىڭىزنىمۇ خېلى بىر ۋىجدانى بار، خېلى بىر غۇرۇرى بار ئەركەك دەپ ئويلايتتىم. بىر مىجىق، خوتۇن پۇرۇچ، كىس پۇرۇچ بولاپتۇ ئۇ، لىڭ تاسما. ئاي، خوتۇنىنىڭ سىزغان سىزىقىدىن چىقمايدىغان ئادەم بولدىمۇ نېمە ئۇ؟ ئاي، شۇ 100 پىڭفاڭلىق ئۆيدىن بىر 2 مېتىر جاي ئانىمىزغا چىقماپتۇ. ئەمدى 90دىن ئاشقاندا ساناتورىيەگە ئاپىرىپ قويساڭلار، ئۇ يەردە ئانىمىز قىينىلىپ قالمامدۇ؟ يېقىنلىرى بىلەن پاراڭلىشاي دېسە، يېقىنلىرى بولمىسا، بالىلىرى بىلەن پاراڭلىشاي دېسە، يا بالىلىرى بولمىسا. ئەمدى ئايدا بىرەر قېتىم سىلەرگە شۇ تېلېفون قىلىپ قويامىكەن؟ ھە، بالام، قانداقراق تۇرۇۋاتىسەن، ياخشى تۇرۇۋاتامسەن دەپ. مېنى ئۆيگە كېتىڭلار دېسە خىجىل بولىدۇ. قىينىلىپ قالمامدۇ خوتۇن؟ ھەي ئەسەت، مۇشۇ بەش بالىنى 5 يىل قورساق كۆتۈرۈپ، قانچىلىك قىيىنچىلىق تارتىپ تۇغدى سىلىنى. مۇشۇنچىلىك ھالەتكە كېلىشىڭلار ئۈچۈن سىلىنى ئوقۇتتى، داشۆلىدە ئوقۇتتى. ئەمدى كەلگەندە ئۇ 90دىن ئاشقاندا ئانىمىز ساناتورىيەگە ئاپىرىپلا قۇتۇلماقچى، ئۆز كۆڭلۈڭدە. مۇشۇمۇ ئادەمنىڭ قىلىدىغان قىلىقىما؟ ئەتىگۈن سىلىنىڭ بالىلىرىڭلار چوڭ بولسا، سىلىنى نەلىگە ئاپىرىۋېتە؟ مەن ھازىر باقاي دېسەم، ئانام يوق. دادا دەي دېسەم، دادام يوق. مېنىڭ ھازىر ئاتا-ئانام بولغان بولسا، ئاشۇنىڭ پوقىنى يە دېسىمۇ يەيتتىم. مەن شۇنىڭغا رازىتىم. ئۇنداق بولسا ھازىر قانداق قىلىمىز؟ قانداق قىلىمىز؟ مەنچۇ مەن، سىز دېگەن مېنىڭ ئايالىم، سىزنىڭ ئانىڭىز مېنىڭ ئانام. ئەمما بىزنىڭ ئۆي كىچىك بولسىمۇ، بىر ياتاق ئۆي باكادۇ. بىر ياتاق ئۆيدە بىز تۇرساقمۇ، بىر ياتاق ئۆيدە ئانىڭىز تۇرسۇن. قانداق قىلىمىز دېگىنىنى. ئانىمىزنى ھازىرلام بېرىپ ئەكېلىۋالىمىز. بېقىۋالىمىز. بىزنىڭ شۇ بېقىۋالغىنىمىز قالىدۇ. ئۇ ئانىمىز ئەتە بارمۇ يوقمۇ كىم بىلىدۇ؟ ئۇ ئاكىلىرىڭىز نېمە ئىش قىلسا، ئۆزىگە قىلىدۇ. ھامان بىر كۈنى ئۆزىگە يانىدۇ. مەن سىلەرگە شۇنچىلىك دەپ قوياي. ما جاھاننىڭچۇ باشقا نەرسىسى يالغان بولسىمۇ، ما ئۆتمىسە راست. سىلەر نېمە ئىش قىلساڭلار، شۇ ئىش ھامان بىر كۈنى سىلەرنىڭ بېشىڭلارغا ھەسسە بىلەن يېنىپ كېلىدۇ. ھە، قايسىمىزمۇ قېرىيمىز، ئاشۇ بىر ئانىنى باقالمىساق، ئەتە-ئۆگۈن ئىتنىڭ كۈنىنى كۆرىمىز. ئىسىت، ھەي، ئىسىت. بىر ئانا باقار ئىكەن توققۇز بالىنى، توققۇز بالا باقالماسكەن بىر ئانىنى دەپ. قوپە، ماڭا ھازىرلام بېرە. ئانىمىزنى ما ئۆيگە بولسىمۇ ئەكېلىۋاللى. ما بېقىۋاللى، ياخشى بېقىۋاللى، جۇما. قوپە ماڭا.